السلام علیکم سنگتاں، من رفیق ٹاکا کنگاں، مرچی نشتو جند اوتاکا محفلا کنگاں، ادا خاص کر اور کندکوٹا جاگتی ہیں محمد بخش بنگوار، فراز احمد۔ سنگتا گونی فراز احمد، محمد بخش بنگوار طرفا فرمائش ہیں، سعودی حاجی سجن بنگوار، حاجی پیر بخش بنگوار، حاجی احمد نواز بنگوار، رستم کوسا، ظفر صاحب کوسا۔ ہر سنگتیا میں شعر وجہیں تو اشکدگاں، سنگتاں کوڑ کوڑیں لک لکیں سلام۔ گوشتوں دستاں من بنداں ہر دناں ربا ژ سوالی بیتگاں، کاں عزت و بختا نصیب پاکیں خدا بی مہرواں، کسے کہ لوٹی مئی بدا و پھر کبھیر لراں، ہیلاں وتی اللہ درا مار کمال چی نیستناں، دوستاں نگوشے اشکنے شار کسوے نوخیں دیاں۔ ماں پاکیں زمین ءَ جز ہدو مردم ہزاریں دیتگاں، کسے نواشی مومناں تی مالک ءَ فرضاں پڑاں، ناڑی و سری شاہ یار اے لیکواں کمپوٹراں، بازیں درویشیں فقیر چراں چو نارایاں جناں، کوڑیں تہ ہٹاں سیپتیں بازیں میں جڈو دیتگاں۔ چاچا کسے پہ زمبا سکگیں بازیں ڈگارو ملکتاں، کسے تہ سوچا دانہ ہیں کوڑیں گنوخ و پاگلاں، کوڑیں لگوراں گدلیں بازیں مڑوخیں رازناں، دروبند بھڑوا بدتمیز شیطان خاصیں سنگتاں۔ کڑدے لگور سٹاں دیاں جھل لشکر ءَ ہلگارگاں، یار شار گرمیں دماں بی حق لیش چم ہردنیں استار باں، سارتیں زمین ءَ ذات مڑ ہر کس گوشی بہادر مناں، کسے پہ حالاں شدی بازیں دروگا ماہراں، گوشتوں شے پونز برتیں داتیں گرا کشتیں زواں شے پکڑاں۔ بلاں گنگا بھیرا جز دے پوجا کتے فرقے نواں، شکی نوی ام بے ضمیر سوچا خدا دا جاہلاں، شاہ غیبتا توبہ کنے دروگاں پدا بندے نواں، دروگاں خدا ناراض بی راستا گوں اللہ پیرناں۔ شار پاکیں خدا سمجھا دیا مئے ڈسگا ناراض باں، بھنگ و شرابا بل دیت چیئے قبرا ترستاں، شرطی شرابی بے نماز شیطان خاصیں سنگتاں، لب وار درو بند تکبری اللہ نبشکی قاتلاں۔ مات پتانی بے قدر دوئیں جہانا غافلاں، راگو کنت اش نیامگی تی اے چماڑا جزگاں، دزی خدائی ڈمبریں بلے حرامیں پیشگاں، مڈی پرائی تک تو روزی حلالیں اشتگاں۔ شاہ گرک ڈولا ہش دو پند جھوڑ ستھاریں شفاں، کائے دڑانا نزڑی نیٹاں گھرے دروازگاں، شاہ کوٹ وا کاٹر جھدو گنڈ مچک تو نزارتگاں، نی ہلک بھوتر سر تھا کپت سما لوگ واجہاں۔ دستے بلوٹا شار تھی توپا جھدی گنزارگاں، گونڈیں مشینا گرنتھ تو شپاٹ کت دوئیں نلاں، اوں ہر کتو شاہ کپتگے ہوں ڈوبر سیاہیں بہاں، نئے کلم بے بیتو نصیب ٹوکن یہ دریں زواں۔ شہردار اڑیتا ہر گرے راج شے سرا مچ بیتگاں۔ گاڈی پولیس ءَ پجت لاش تانوا پجینتگاں۔ شے والدینا کوکتا انزی و ہوناں گریگاں۔ براس بنگویں بی ءَ ملیر سجی ءَ ڈولا پکگاں۔ شیطان پلیتا ران تو مڑ عزتی بھلینتگاں۔ لاف سرا ساہ مدد جھولا مجنے وارثاں۔ شرک ءِ مزائیں ہوستے علماء ہمین گا ڈستگاں۔ سودا گوں ناراضیں خدا ظلما مخنے راہ کاں۔ دیمی جہان ءَ پول بی دیگی حساب گوں لیکواں۔ حصہ زکات ءِ کشگی مال قیامت ءِ سنگت نیاں۔ روشے ضروری موت کئے کل زیندگیں ساہدار مراں۔ انسان قبر ءَ ایر بی منکر نکیر پولان کاں۔ من یدا نندے مسیتاں راہ اڑے بلے خرابیں عادتاں۔ ما کو گناہگار عاجزیں اژما بزرگی نیستناں۔ رب مئی گناہاں معاف کنے رکھے اژ دوستانی غماں۔ اللہ بخش بنگویں براتاں خدا مئی میریں پھدا مونجھا مکاں۔ ماس پھدے کاں عزتا حج ثواب لوگ ملاں۔ مارا ہدایت وکنے مخالی ایں دستاں دارگاں، گریتو کسوں سوال مالکا چم ہور بھیرا گوارگاں، رکھے خدا رحما کناں آساں کنے رب مشکلاں، من وک گناہاں ایڈ دو بار ہشترانی بستگاں، سچیں دلا دے توبہ 100 سال ڈوہاں معاف کاں، فرقاں ہمین گا ڈسگیں پولا کنے ژا عالماں، آں لا شریکیں بادشاہ مولا تبی اے مہرواں۔ مئے چوروی سوچیں دماغ اژما مزن تی شاعراں، دل ناگ ما پوراں چڑی وخت سرا دا اچلاں، چوکہ سمندر چول دامی گال مور بھیرا اربداں، بچم خان ہم شاعرے۔ محمد رفیق مئی نام ناما خو بنیادی شاہ یار گال تنگ و بھیر تراں، کاں سنگتاں سوباں نصیب پریں جھرا جوریں بداں، شاعرا خدا حافظ تو گالاں ہمیں دارگاں۔